ادي اهو 5 لکن جو چيڪ ته ڪٽي ڏيو، نادر آيو آهي ته شهر مان ڪيش ڪرائي اچي. ڇا 5 لکن جو چيڪ؟ ها، ڪلر ٻج لاء به ڪجهه پئسا ڏيڻا ها ۽ ٻيو ته مون کي ذاتي خرچ لاء به ڪجهه پئسا گهرجن. منهنجا ڀاء، ايترا پئسا مان توکي نٿي ڏئي سگهان. 5 لک وڏي رقم آهي. ڇو نٿي ڏئي سگهين؟ پئسا رڳو تنهنجي پيء جا ناهن، اسان جي پيء جا به آهن. وڏيرو لائق رڳو تنهنجو پيء نه هو، اسان جو به پيء هو. ادا، بابا جو اڪائونٽ تون پهريان ئي پنهنجي نالي ڪرائي چڪو آهين ۽ ان مان مون توکان روپيو به ناهي گهريو. اهو اڪائونٽ خالي هو، ان ۾ وري هيو ڇا؟ ڪوڙ نه ڳالهاء سالار، بابا جي اڪائونٽ ۾ 20 لک روپيا پيا هئا. 20 لک؟ خبر آهي توکي 20 لک ها؟ ان اڪائونٽ ۾ جيڪي پئسا هيا نه اهي بابا جي ڪفن دفن خيرات ۾ هي 10 ڏينهن هيترا ماڻهو اچن وڃن پيا اهي ڇا پيا کائن؟ ها ٻڌاء جو حساب ڪتاب ٿي مون کان وٺين تون. ته پوء مان ڇا ڪيان؟ منهنجي اڪائونٽ ۾ پيل پئسا منهنجا آهن، اهي مان توهان کي ڇو ڏيان؟ پئسا تنهنجا ناهن، زمين جا آهن. ۽ ها اڄ کان پوء تون زمين جو حساب ڪتاب نه سنڀاليندينء. اهو اسان مردن جو ڪم آ، سمجهي؟ اڄ موقعو اٿئي گلو، پوء اهڙو موقعو ملئي الائي نه. پنهنجي اڃ اجهائي وٺ. سالن کان مون هن ئي گهڙيء جو انتظار پئي ڪيو. وري اهڙو موقعو ملئي الائي نه. پر نادر، نادر اچي ويو ته نادر ڇا ڪندو؟ سڀ کان پهريان ته سدوريء مون سان پيار ڪيو. ان ڪري سدوريء تي منهنجو به حق آهي. ها، حق آهي. گلو، رستو ڇڏ منهنجو. سدوري مان مجبور آهيان. مان تنهنجي پيار ۾ چريو ٿي ويو آهيان. مان پنهنجو گهر ٻار سڀ ڪجهه ڇڏي هتي آيو آهيان. تنهنجو دماغ ته خراب ناهي؟ مان چوانء ٿي عزت سان منهنجو رستو ڇڏ، نه ته اهي ڄنڊا پٽيندي دير نه ڪنديسانء. سدوري، سدوري منهنجي حال تي رحم ڪر ۽ ياد ڪر اهو ڏينهن جڏهن پهرين ڏينهن مان توکي دڪان تي ڏٺو هو ۽ پوء مان تنهنجي نيڻن جو شڪار ٿي ويس. تون الائي ڪير، مان الائي ڪير، نه تون مون کي سڃاڻين نه مان توکي. بس ائين پيار ٿي ويو؟ ائين ڪيئن پيار ٿي ويو؟ اهو ڪهڙو پيار آ؟ پري ٿي تان، سر هل. ڇڏ، منهنجي ٻانهن کان ٿو وٺ. ڇڏ مون کي، پري ٿي، پري ٿي، نڀاڳا. ڪيترو ڀڄندينء سدوري؟ اڄ مان قسم ٿو کڻان ته جيسيتائين پنهنجي دل کي راضي نه ڪندس، تنهنجي جان ڪونه ڇڏيندس. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.